نیشنل پارٹی منی راہشون، نیشنل پارٹی بلوچاں گوں۔ بلوچستان کے شہر تربت میں نیشنل پارٹی کے شہید رہنما مولا بخش دشتی اور مرحوم رہنما قاضی غلام رسول کی برسی کی مناسبت سے نیشنل پارٹی اور بی ایس او پجار کے زیر اہتمام تربت میں پارٹی قائد ڈاکٹر مالک بلوچ کی قیادت میں تعزیتی جلسہ عام کا انعقاد ہوا۔ جلسے میں تربت، تمپ، مند، دشت، پیدارک، ہوشاپ، بلیدہ سمیت ضلع کیچ کے مختلف علاقوں سے پارٹی رہنماؤں اور کارکنوں نے بڑی تعداد میں شرکت کی، جبکہ خواتین کارکنان بھی کثیر تعداد میں شریک تھیں۔ اس موقع پر نیشنل پارٹی کے مرکزی سیکرٹری جنرل میر جان محمد بلیدی، مرکزی خواتین سیکرٹری اور سابق ایم پی اے یاسمین لہڑی اور مرکزی صدر اور سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا۔ بچار مرچی و یک قسمی ریفرنڈمی بوتا کہ کیچا انچو جنیں آدم و مردیں آدم جلسہ نیتکگاں، بلے آ نیشنل پارٹی ءِ کسیں، چونکہ فکری سنگتاں، مول بشک و قاضی غلامی فکری سنگتاں، آ ثابت کتا کہ ما قاضی و مول بشکی ہما فکر آ را کہ بلوچ، بلوچ سرزمین و بلوچ وسائل حوالہ ہیں، آئی ءَ را دیما بران۔ انشاءاللہ نیشنل پارٹی بلوچ ءَ را چہ جہالت ءَ کشی، بلوچ ءَ کسیں چہ بے روزگاری ءَ کشی، بلوچ ءَ را یک انچیں الکاپیں زندے داں کہ ہر انسان ءِ کسیں لوٹ و گزرے سر۔ منی خیال ءَ مئے کوشش ہمے بیتیں کہ ما روچ پہ روچ آئی ءَ را شتر بکناں، پرچا کہ قوم شریں سیاست ختم نہ بی، دیما روتیں۔ اے ہرچی کہ رپت روپی بوگاں، اے کٹی ءَ روچے۔ رپت روپی سک دیر ما نہ رو جا، مئے یقینی سر۔ بچا مولا بخش باز مزنیں سیاسی رہنمائی بوتا و مولا بخش ءَ ما سرپد بئیں کہ مئے پولیٹکس ءِ، خاص طور نیشنل پارٹی ءِ پولیٹکس ءِ و بلوچستان ءَ کہ ڈیموکریٹک پولیٹکس ءِ، آئی ءَ را ترتیب دیگا، تنظیمی شکل دیگا، پارٹی شکل دیگا، آئی ءِ بنیادی رول آئی ءِ بوتا۔ و آئی ءِ فکر ہمے بوتا کہ بلوچستان ءِ مردماں را، بلوچ ءَ را ڈیموکریٹک پلیٹ فارم ءَ مچ بکنے، سیاسی طور ءَ منظم بکنے، فعال و متحرک بکنے و بلوچستان ءِ کہ ایشوز آں، حقوق آں، رائٹس آں، قومی، سماجی، ثقافتی، آئینی گرگ ءِ واسطہ آئینی و پولیٹیکل اسٹرگل بکنے۔ من سرپد باں کہ روچ پہ روچ کہ ہمینچو ظلم، زیادتی، ناانصافی کہ زیات بوگا ایں، تو مولا بخش ءِ کہ ہما فکری و فلسفہ ایں، سوچ ایں، نظریات ایں، آ زیادہ واضح و صاف بوگا ایں و مردمانی سرپد مردم ایشی ءَ را بوگا۔ تو پمشکا مخلوق زیادہ ایشی ءَ گوما جڑگا ایں و سیاسی طور ءَ نیشنل پارٹی بھی کار ایں، آ بھی فعال بوان ایں۔ تو اے یکے دومی ءَ گوما ہمگرنچ آں و ما سرپد بئیں۔ اے مولا بخشی مرچی فکر ءِ کامیابی اے، آئی ءِ سوچ اے، آئی ءِ عمل اے۔ نہ، ادا یک سوچ اے اسلام آباد ءِ، اسلام آباد ءِ کہ سوچ اے بنیادی طور ءَ آ نیشنلزم ءِ پولیٹکس ءَ تنیگتی قبول نہ کاں و آئی ءَ را سمجھگ ءَ آ قاصر ایں۔ تو ہمیشی ءَ آئی ءِ کوشش اے کہ آ ایشی ءِ خلاف ءَ محاذے نہ محاذے جوڑ کاں۔ بچا باپ یک انچیں زبردستی محاذے کہ آ قوم پرستانی خلاف ءَ جوڑ کنگ بوتگا و آیانا دیوار ءِ سرا جنگ بوتگا و دھاندلی ءِ بنیاد ءَ آیانا آرگ بوتگا۔ پدا ہمے ٹائپ ءِ یک سوچے کہ ہرچی کہ انٹی قوم پرستاں، ہرچی کہ انٹی قوم پرستاں عناصراں یا کہ آنا قوم پرست پولیٹکس ءِ توکا آیانا جاگہ نہ رسگا ایں، آیانا اسپیس مقام نہ رسگا ایں، آ درو فیڈرل پولیٹکس ءِ نام ءِ سرا یک جاگہ بوگا۔ آیانا گوں فیڈرل پولیٹکس ءَ بھی دلچسپی نہیں۔ بنیادی طور آیانا ڈیموکریٹک پولیٹکس ءَ بھی دلچسپی نہیں۔ بلے چونکہ آیانی مفاد ایں، آ وتی ذاتی، خاندانی و گروہی مفاد ءِ خاطرا پدا آ درو یک جاگہ بوگا۔ آ یک پندلے و سازشے آیاں جوڑ کتا۔ کیچ ءَ کہ اے رندی ایں کہ الیکشنے بوتا، آ باز نیگیٹو آئی ءِ نظر ما چاریں۔ پرچا ما یکے آ بی این پی ءِ تقسیم ءِ وجہ چی بو، مئے کہ محاذ ات، پولیٹیکل محاذ ات، آ مضبوط ءَ، بلے آئی ءَ را کہ تقسیم کنگا پد ظاہر ہے کمزور کپتے و اودا پدا ہما سیاست ءَ ہستیں گروتھ کو۔ من سرپد بی کیچ ءَ و مکران ءَ پدا قوم پرست سیاست ءِ خلاف ءَ باز مزنیں محاذے و آ محاذ ءِ ابتدا ہمیش ایں۔ و اے مردم دگہ دگہ پارٹیاں، بلے ایشانی مشترکہ مفاد ہمیش ایں کہ قوم پرست پولیٹکس ءَ را چون بداراں و قوم پرستانا چون۔ اے انچون کہ مطلب شما وتم گندگ ءَ کہ ما ہمے سمجھا کہ بلوچستان ءَ یک کہ استے مطلب بالکل ہما ڈیلیبریٹ یک کوشش بوگ ءَ کہ بلوچستان ءِ سیاست ءَ کہ استے بالکل ختم کنگ، نوجوان ءَ ڈی پولیٹیسائز کنگ، اور ما ہمے گندگا کہ یک کالونی طور ءَ کہ استے بلوچستان ڈیل بوگ ءَ۔ اور اے کہ استے مطلب مئے واسطہ، مئے سماج ءِ واسطہ کہ استے یک لمحہ فکریہ ءَ۔ انچون کہ ما گوشتہ واجہ مولا بخش دشتی صاحب ءِ اور مئے شہدانی کہ استے قربانی ءَ ما اگر گندگا، اور ادا کیچ کہ استے مئے انسپریشن ءَ۔ کیچ کہ استے مطلب سیاسی طور ءَ انچو زیادہ باشعور ءَ، مطلب پورا بلوچستان کہ استے انچو سمجھ کہ سیاسی حوالہ کیچ ءَ شے، مکران ءَ شے کہ استے مطلب انسپریشن زورگ ءَ۔ تو مارا کہ استے مطلب ہمے لائنز ءَ سوچگی کپی کہ مطلب ہمے کلچر ءَ، ہمے رجحان ءَ ما کہ استے عوامی طاقت ءِ گونا چون شکست کہ استے دات کنیں۔ کہا گیا کہ مکران میں پیپلز پارٹی اور باپ پارٹی کو سامنے لانا قوم پرستانہ سیاست کے خلاف اسٹیبلشمنٹ کی گہری سازش ہے۔ اسٹیج سیکرٹری کے فرائض چیئرمین گہرام اسلم نے ادا کیے۔